السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ویڈیو دے نال۔ دوستو، سب توں پہلے اے ویڈیو ݙیکھو تساں۔ ہاں جی، کیا نام ہے تیرا؟ شعیب۔ اے تیرا کیا لڳدا ہے؟ بھرا۔ تیرے پیو دا نام کیا ہے؟ رب نواز۔ اے ٻال کتھے کم کریندا ہے؟ مظہر کمال دے گھر۔ اے پسٹل کتھوں چا آئے؟ اݙاں ہی کھڑا ہویا، اݙاں پتہ نہیں چا آیا۔ اݙوں دا کونی، میکوں چھوہر ݙتا ہے۔ کیڑھے چھوہر ݙتا ہے؟ اوندا ناں دا کونی پتہ، انہیں آکھیا ہے لیکن خالی ہے۔ کیڑھے چھوہر نے ݙتا تیکوں؟ اوندا ناں دا کونی پتہ۔ کیڑھے چھوہر نے ݙتا ہے؟ کیڑھی قوم دا چھوہر؟ اݙے تے کتھے ودا ہے؟ اݙے تے کیڑھی جگہ تے ودا ہے؟ منڈی کولوں ودا آئی ڳئے۔ رہندا کیڑھی جگہ تے؟ پتہ نہیں۔ چھوہر کشے دا کم کریندا ہے؟ او ہک مستری آلی دکان۔ تیرے نال کیا تعلق واسطہ ہے اوندا؟ تیرا کیا تعلق ہے اوندے نال؟ کوئی تعلق نہیں۔ تیکوں کیویں پسٹل ݙتے؟ تے کیویں ڄاݨدے ہو؟ انہیں آکھیا گھن سے میں۔ جی سر۔ تیرے نال اوندی واقفیت ہے؟ کون؟ کیویں تیکوں ڄاݨدے ہو؟ یہ ٹاؤن بنا ہوا ہے، بسم اللہ ٹاؤن، یہ جہاں تندور لگا ہے نا، رو شاہد والا ٹاؤن جو ہے۔ تیکوں انہیں پسٹل کیویں ݙتا ہے، اے ݙس۔ جی، جہاں مرلے کے اندر انٹری، جی، مرلوں کے اندر جب انٹری ہوگی نا، تیسرے چوک سے جو ہے نا، آپ توں ڄاݨدا ہے سیدھے ہاتھ پہ آ جائیں۔ تیرا بھائی کوئی ڄاݨدا ہے اوکوں؟ تیرا پیو کوئی ڄاݨدا ہے؟ یقین کرو، میں آگے بندہ بھیج ویڈیو کوں ݙیکھ کے میݙا اپݨا ہاں ہی کمب ڳئے۔ اے جیڑھا وقوعہ ہے دوستو، اے حاصل پور دا ہک تھاݨہ ہے خیر پور ٹامے آلے، اس دا ہک چک ہے 23۔ اے 23 چک دے وچ اے ہک 10 سال دا ٻچہ قتل تھیے، بلال ناں دا۔ مارݨ آلا کون ہے؟ اے ٻچہ تساں آپ ݙٹھا ہے، جیندی عمر 8 سال ہے، 8 سال اونلی۔ 8 سال دے ٻچے ہک 10، 11 سال دے ٻچے کوں فائر مار کے قتل کر ݙتا۔ جیڑھلے فائر دا آواز تھیے تاں محلے والے کٹھے تھی ڳئے، سارے انہاں موقع تے ݙٹھا نے تاں ہک ٻچہ خون وچ لت پت ہئی، جیندے سر دے وچ گولی لڳی ہوئی ہئی، تے ہک ٻچہ اتھاں اے کمبدا کھڑا ہئی۔ بقول لوگاں دے، انہاں لوگاں وت اس ٻچے کوں تے نال جیڑھا اے نیلے کپڑاں آلا کھڑوتا ہے، اے ایندا بھرا ہے۔ انہاں ݙوہاں کوں نپا نے تے ولا پچھوں ݙکیاں ٻدھیاں نے چا۔ 15 تے کال کیتی نے، پولیس آ ڳئی ہے۔ ٻچے کوں ہسپتال گھن ڳئن، لیکن ٻچہ، انا للہ و انا الیہ راجعون، ٻچے the death تھی ڳئی ہے۔ وجہ انہاں دی ہے کہ بھئی انہاں دی کوئی تھوڑی جئی کوئی تلخ کلامی تھئی ہے۔ اس توں بعد اس کامران 30 بور پسٹل کڈھے، فائر مارس ٻچے کوں تے ٻچہ فوت تھی ڳئے۔ دوستو، اتھاں ݙو ترے ڳالھیں ہن جیڑھیاں میݙے ذہن اچ آندیاں ہن، باقی دا میکوں نہیں پتہ۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ ایندا مطلب اے ہے کہ اے ٻچہ اسلحے کول روشناس ہئی۔ اس ٻچے کوں اے وی پتہ ہئی کہ اس پسٹل دے وچ میگزین کیویں لوڈ تھیندا ہے۔ اس ٻچے کوں وت اے وی پتہ ہئی کہ اس دا بلٹ کیویں لڳدا ہے۔ اس ٻچے کوں وت اے وی پتہ ہئی کہ ٹریگر میں اس دا کیویں دباوݨا ہے۔ میں پستول کوں، ایں پسٹل کوں میں کیڑھے زاویے تے رکھݨا ہے۔ اے ساری معلومات ہئی تاں اے واردات اس کیتی ہے نا۔ یا اے ٻچہ انوسنٹ ہے، معصوم ہے، کہیں اس کوں استعمال کیتا ہے، جیں پسٹل اچ میگزین اس کوں پا کے ݙتا ہے، ایکوں سمجھا کے ݙتا نے کہ ہر شے ہݨ ایندا لاک ہی کھلا ودا ہے، ہݨ ایندے اچ میگزین ہی چڑھا ودا ہے، ایندا بلٹ ہی چھکا ودا ہے، صرف تیں ٹریگر دباوݨا ہے۔ یا تاں اس ٻچے کوں پوری ٹریننگ ݙے کے کم کیتا ڳیا ہے، یا اے وی ہو سڳدا ہے کہ اے واردات ہی ٻچے نہ کیتی ہووے، کہیں وݙے کیتی ہووے۔ اے میݙے ذاتی خیالات ہن جیڑھے ذہن دے وچ آندے۔ ہو سڳدا ہے کہ اسے ٻچے وی اس کوں فائر مار کے قتل کر چھوڑا ہووے، کوئی وݙی ڳالھ تاں کونی۔ دوستو، ہݨ اے اساݙے اے ٻچے کتھوں ٹریننگ گھندے پئے؟ ہک یا تاں او ساکوں ݙیکھ کے گھندے پئن، تے زیادہ انہاں دا جیڑھا استاد ہے اڄ کل آلے ٻچاں دا، او سوشل میڈیا ہے۔ سوشل میڈیا دے اتے ٹریننگ تھیندی پئی ہے، سوشل میڈیا دے اتے اسلحے دی نمائش تھیندی پئی ہے، سوشل میڈیا دے اتے جیڑھا نا بلٹ مار مار کے ݙکھیندے پئن۔ سب چیز جیڑھا ہے نا ٻچے ٹریننگ کتھوں گھندے پئن؟ اس سوشل میڈیا کول گھندے پئن۔ اے سوشل میڈیا اس ٹائم استاد ہے، اے ٹریننگ ݙیندا پئے بھئی جیڑھا ہے کیویں جیڑھا نا اے نظام چلݨا ہے۔ اے ادارے کیوں خاموش ہن؟ جیڑھا وی بندہ سوشل میڈیا تے اسلحہ گھن کے آوے، اس کوں ڈائریکٹ چا گھنن تے اس کوں کڑی توں کڑی سزا ݙیوݨی چاہیدی ہے۔ ہݨ اے جیڑھا ٻچہ جیندے تے ہݨ پولیس نے کارروائی شروع کر ݙتی ہے، صاف ظاہر ہے اس تے پرچہ تاں تھیوݨا ہے، ایف I R تھی ویسی، اے جیل ہی ویسی۔ پر جیل دے وچ ہک علیحدہ ٻچاں واسطے ہک علیحدہ جگہ بݨی ہوندی ہے، جیکوں منڈا خانہ سݙیندے۔ اتھاں جیڑھے نابالغ ٻچے ہن، او منڈے خانے دے وچ ویندے۔ منڈا خانے دے حالات کہیں دوست کول چھپے ہوئے کونی۔ جیڑھے حالات منڈے خانے دے وچ تھیندن نا ٻچاں دے نال، یقین کرو کہ او وی کوئی کم دردناک نہیں۔ ہݨ جیڑھا ٻچہ جیل دے وچ ویندا ہے، اڳوں وی تاں جیڑھے ویلے ڈھکیندا ہے تاں اس دی ملاقات جیندے نال تھیندی ہے، او وی تاں کرمنل لوگ ہوندن نا، شریف لوگ تاں اڳوں کونی ٻیٹھے نا۔ چاہے او ٻچے ہن 14 سال، 15 سال، 16 سال دے، 12، 13 سالاں دے، تاں کوئی نہ کوئی جرم وچ ڳئے ٻیٹھے ہوندے۔ اتھاں لا ٻچے دی ونڄ کے ٹریننگ تھیندی ہے۔ اے ہݨ ٻچہ جیڑھے ویلے ٻاہر آسی، اے بڑے فخر نال آکھسی، جی میں تاں پہلا قتل جیڑھا نا 8 سال دی عمر وچ کیتا ہے۔ اے اپݨے واسطے اس چیز کوں فخر سمجھیسی۔ یار، اساں کیڑھے پاسے لڳ ڳئے ہیں؟ اساں اپݨے ٻچاں کوں کنٹرول نہ پئے کر سڳدے۔ ہݨ انہاں والدین کول ہی تاں پچھݨا چاہیدا ہے، جیندا ٻچہ ہئی، اوندے والد دا ناں رب نواز ہے، کیا اوکوں پتہ کونی کہ میرا ٻچہ پسٹل چائی ودا ہے؟ ہݨ ٻچے دی تساں ڳالھ سݨو کہ ٻچہ آہدا ہے کہ میکوں ہک ٻئے ٻچے پسٹل ݙتا ہے۔ اوندے کول پچھا ڳئے بھئی ٻچہ کوݨ ہے؟ او آہدے میں اوکوں نہ سنڄاݨدا۔ اچھا بھئی اس ٻچے دا ناں کے ہے؟ میکوں نہیں پتہ۔ اس ٻچے میکوں آکھیا پسٹل گھن ہے، میں آکھیا ݙے چا۔ یار، گھٹ توں گھٹ ہی بغیر لائسنس والا پسٹل 30، 40 ہزار توں تلے مالیت دا نہیں ہوندا۔ او کیڑھا ہے جیں فری ٻچے کوں، ٻئے ٻچے کوں پسٹل ݙتا چا، گفٹ کیتس چا بھئی ہاں، اے گھن ونڄ؟ میرا ذہن اس چیز کوں تسلیم نہیں کریندا۔ یا تو پسٹل گھروں گھدا ہے، تے یا اے ہک سوچی سمجھی پلاننگ دے نال سب کچھ کیتا ڳیا۔ بہرحال پولیس تفتیش کریندی پئی ہے، سب چیز سامݨے آ ویسی بھئی اصل وقوعہ کے ہے، کیویں تھیے، کیویں نہیں تھیا۔ اے ساری ڳالھ بات جیڑھی ہے نا دوستو، اے کلیئر تھی کے تے سامݨے آ ویسی۔ یقین کرو کہ انتہائی افسوس لڳدا ہے یار، جیڑھے اے اساں ٻچاں کوں ݙیہدے ہیں، جنہاں دے سکول ونڄݨ دے ݙیہاڑے، انہاں دے ہتھ وچ قلم تے کتاب ہووݨی چاہیدی ہے، نہ کہ اسلحہ ہووݨا چاہیدا ہے۔ ساݙا معاشرہ نہیں سدھر سڳدا بھائی جان، جتنے تک اساں ٻچے دے ہتھ دے وچ قلم یا کتاب نہ ݙیسوں۔ اگر معاشرے کوں سدھارݨا ہے تاں ساکوں اے معاشرہ اصلے کول پاک کرݨا پوسی۔ ٻچاں دی تعلیم و تربیت تے خصوصی توجہ ݙیوݨی پوسی۔ اول تاں سوشل میڈیا کول چھوٹے معصوم ٻچاں کوں پرے رکھو۔ میں اکثر ݙیہداں ویڈیوز کہ ہک ٻچہ روندا پیا ہوندا نا، چھوٹا جیڑھا ہوندا ہے، ماء اوکوں جیڑھا نا موبائل پھڑا ݙیندی ہے، اوکوں کوئی نہ کوئی چیز موبائل تے لا ݙیسی، ہاں ٻچہ ݙیکھ، اوکوں گیم لا ݙیسی۔ یعنی کہ آکھݨ دا مقصد اے ہے، او ٻچہ معصوم ٻچہ ہوندا ہے، اوکوں اساں موبائل تے لا ݙیندے ہیں۔ او جوں جوں وݙا تھیندا آسی، او موبائل دا ہیلک تھی ویسی، موبائل دا عادی تھی ویسی، موبائل توں بغیر او رہ نہ سڳسی۔ کم از کم میں اے آہداں، میٹرک توں بعد جیڑھا ہے نا، اگر ٻچہ تساں ݙیکھو بھئی ہݨ میٹرک اس کر گھدی ہے، تے وت اس کوں عام موبائل ݙیو، بھئی جیندا نال او اپݨے گھر آلیاں نال رابطہ کر سڳے۔ لیکن اساں ایں نئیں کریندے۔ ساݙے ٻچاں کوں ݙیکھو، 2، 2 لکھ، 2.5، 2.5 لکھ روپے دے آئی فون گھدی ودن، گھٹ توں گھٹ مالیت والا 25,000، 30,000 والا موبائل ہر ٻچے دی جیب وچ ودا ہے۔ سوشل میڈیا انتہائی، انتہائی، یقین کرو بھئی، اساں لوگ جیڑھے استعمال کریندے ہیں، اسی سوشل میڈیا دا قصور تاں کونی۔ انہاں تاں نہیں آکھیا جو تساں اے جی ویڈیوز اپلوڈ کرو، اے ویڈیوز اساں آپ اپلوڈ کریندے ٻیٹھے۔ اگر میݙی ہک ویڈیو دے نال، غلط ویڈیو دے نال، او پوری دنیا چ میسج ویندا ہے۔ اگر میݙے اس غلط میسج دے نال کہیں ہک بندے وی اس کوں اگر فالو کیتا ہے نا، اوندا ذمہ دار میں ہاں۔ اوندی سزا میکوں وی ملݨی چاہیدی ہے۔ او جیڑھا گناہ کریسی، او گناہ میݙے کھاتے چ لکھا ویسی۔ انج نہیں کہ میں اس گناہ کول بری الذمہ، نہیں، میں اس گناہ کول بری الذمہ کونا۔ تے ساکوں آپ کوں وی سوچݨا چاہیدا ہے کہ یار، اساں سوشل میڈیا دے اتے کیڑھا پیغام ݙیندے پئے؟ اتنی تکلیف تھیندی ہے، کئی بندے ایسے ہن جیڑھے اپݨی خواتین کوں نال لا کے سوشل میڈیا دے اتے آئے کھڑوتے۔ کوئی اپݨی بیوی کوں نال لا کے آئے کھڑوتے، کوئی اپݨی بیٹی کوں نال لا کے آئے کھڑوتے۔ یار، اساں کیڑھے پاسے ویندے پئے ہیں؟ ساݙا معاشرہ کیڑھے پاسے ویندا پئے؟ کہ بھئی ساݙے ویوز زیادہ آسن خواتین دے نال، لوگ خواتین کوں ݙیکھسی، ویوز زیادہ آسن، ساݙا چینل کوں لائک تھیسی، مونیٹائز تھی ویسی، اساں پیسے کما گھنسوں۔ یار، اے کوئی پیسے کماوݨ دا صحیح ذریعہ تاں نہیں نا۔ اس طریقے نال پیسے کماوݨے، تے ایسی کمائی وی حرام ہے، ایسی کمائی تے وی لعنت ہے، جیڑھا اساں اپݨے گھر دیاں خواتین کوں ݙکھا کے تے جیڑھی اساں انکم کروں، او انکم وی ساݙے واسطے، یقین کرو کہ حرام ہے۔ اللہ پاک ہر مسلمان دے ٻچاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے تے ہر مسلمان دی عزت کوں اللہ پاک محفوظ رکھے۔ تے اللہ پاک کول دعا کریندے ہیں کہ جیڑھا اے ٻچہ شہید تھیے، میں شہید آکھساں، بلال ٻچہ جیڑھا شہید تھیے، اللہ پاک اس کوں کروٹ کروٹ جنت نصیب عطا فرماوے، اللہ پاک اس دے درجات بلند فرماوے۔ تے اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ جی دوستو، کل ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔